واجہ محمد، ما نوں آپ زہیری کردی ءَ گوشت ساری ءَ۔ نوں ما کاہاں میان ءِ سرا۔ بلے۔ ایشی ءَ را میانگ ہم گوشنت ءُ میان گوشاں۔ ایشی ءَ چار بند کیت ایں۔ بلے۔ او اے چاریں بند کجام سیم ءِ سرا چست باں، کجامی ئیگا ایر کاہنت ایں۔ تو مارا ہمیشہ بہ سمجھائین ءُ پد اشی چہ پد ما یک آوازے پر کناں۔ بلے۔ ناکو فیض محمد بلوچ ءِ بلوچ ءِ توار ءَ کہ آئی ءَ ہمے زہیریگ ءَ را جتا۔ بلے۔ پہ دیم ءِ گوشداروکانی واستا ہما مردم کہ آ بلوٹاں اے زہیریگاں بزاناں بلوچی ءِ۔ بلے۔ کہ بلوچی زہیریگ کجام کجام آں، چہ وڑا گرگ باں، چہ وڑا برزا برگ باں، چہ وڑا ایر آرگ باں، اے ڈک ءُ بند کجام آں۔ بلے۔ تو منا سرود ءِ سرا تاراں پیش بدار۔ انشاءاللہ۔ کہ کجام کجامی سرا گرگ بیت ءُ کجامی سرا ایر کیت ءُ چنچو بندے۔ انشاءاللہ واجہ۔ اے واجہ زہیریگ کہ میانا گوشیت، اے زہیریگ کہ استے نا چست بیت چہ ٹپا۔ ہو۔ او ٹپا گرگ بیت، ٹپ زلا تری دو سے رندا، پدا کئیت پہ کسے گورا ایر کپی، ایشا گوشاں میانگ زہیریگ، زہیریگ من ترا گوشگاں کہ یعنی چار بندا کئیت۔ اے گورا ایر کپی، باما ایر کپی؟ بام گورا کئے جالا یعنی کئیت گورا۔ ہو۔ آخری ءَ کئے ایر کپی۔ ایر آرگا۔ ہرچی کہ گرگ بی آ لازم جالا کئے ایر کپی۔ انچیں زہیریگاں کہ ہمودا سیم ءِ سرا کٹاں، بلے اے زہیریگ ہرچی باقی ایں کایاں، اے چہ زلا ٹپا چہ زلا گورا کایاں ایر کپاں آخری ءَ۔ بلے۔ ایشی ءَ میان زہیریگ گوشنت۔ او۔ او ایشی ءَ کہ ہستے انچیں مردم بازیں کہ ایشی ءَ را مانا دئیگ ءَ کہ بشکرد زہیریگ ایں۔ جی، او باز ما اشکتہ، ایشی ءَ گوشاں بشکرد زہیریگ۔ اے وجہ غلط ایں چیزے۔ مسئلہ چے بوتہ؟ پرچہ ایشی ءَ بشکرد زہیریگ گوشاں؟ پرچہ ایشی ءَ بشکرد نام ایش انوگیں مردماں نزانتکاری پرچا کہ ملا موسی ءَ بشکرد شعر جتا، نی اے ہمے سمجھا کہ بشکرد زہیریگ ایں، ایشانی غلط فہمی ایں، ناسمجھی۔ زہیریگ بشکردا نی، انی منا مقصد من جناں لاشار شعرا زہیریگ جناں چی لاشار زہیریگ بیت؟ یا جناں مثلا میر کمبر شعرا آئی تا زہیریگ جناں چی کمبر شعر بی؟ ایشانی غلط فہمی ایں۔ اے زہیریگ کہ ہستے میان گوشگ بی، میانگ۔ اے کہ ہستے استاد فیض محمد جان دنیا گوش بداریت، اے بشکرد نہ واجہ۔ یعنی بشکرد زہیریگ گوشگ رد ایں۔ رد ایں، غلط ایں۔ بلے زہیریگ کہ ہستے چار بند ایں، ہمیشہ بلکہ شاعر چار بند نہ، یک بندے پورا کت نہ کناں۔ آ دگہ چیزاں، اے نیما شاعر ءَ کم ملا کمے پہلوان ءَ کارداری ءَ چہ پیم کنت۔ اے زہیریگ ءَ کہ من گوشاں کہ میانگ ءِ زہیریگ۔ چے گوشگ؟ او تر گوشی سینے، تر بی سینے۔ مدام سینے گی۔ اے اولی بند انت۔ اولی بند انت۔ اے دومی ات۔ دومی بند اش۔ بلے واجہ، دومی بند بی۔ چمدا ہلاس بو۔ اے زہیریگ چمدا ختم بو۔ یعنی میان بند دو بندی جا۔ دو بند جپ۔ ادا، آؤ۔ زبر زیر کوبر دو بند جپ۔ آؤ۔ یعنی پورا ہی کتم۔ بلے۔ نو اگاں یہ مرضی پہلوان ہے کہ چار بندہ ہم برتے کن۔ زبر زیر کن، جالو برز کن، آئی کمال ہے۔ اصل زہیری ہمیش ایں۔ زہیری ہم یہ سیمے لینے، سیمے لینے۔ سیمے لینے۔ او اے شپ نیما جنگ باں؟ اے شپ نیما جنگ باں، وش باں۔ او، بلے اچھا، گٹ تف باں، گٹ گرم گراں۔ بلے۔ زہیری زیبدار بی، ترینگ بی، درست بی۔ محنت۔ میان یا میانگ ءِ زہیریگ شما چہ ناکو فیض محمد ءِ توار ءَ دو بند ءَ گوش دات کہ آئی ءَ سرجم ءَ دو بند ءَ جت۔ نوں بیایت ہمے زہیریگ ءَ چہ سروز ءِ توار ءَ گوش بداریت کہ حاجی صدیق ایشی ءَ سئے بند ءَ جنت ءُ پیش داریت۔